Илдар Сахапов, яке аз сарбозони пойгоҳи 201-уми Русия, худро дар куштори Раҳимҷон Тешабоев, таксирони тоҷик, гунаҳгор эътироф кардааст. Ин эътироф дар рӯзи навбатии мурофиаи додгоҳии муттаҳамони куштори таксирони тоҷик Раҳимҷон Тешабоев, ки моҳи августи порсол рух додааст, ба даст омад. Дар курсии айбдоршавандаҳо дар баробари Сахапов инчунин сарбози дигари рус Фёдор Басимов нишастааст, ки дар кӯмак ба қотил муттаҳам мешавад. дар рӯзҳои гузаштаи мурофиа хешу ақрабои таксирони тоҷик аз додгоҳ талаби пардохти ҷуброни маънавии ин кушторро аз қотилон карда буданд. имрӯз барои нахустин бор ба ҷараёни муҳокимаи додгоҳӣ бархе аз хабарнигоронро ҳам роҳ доданд. хуб бигӯед, муҳити додгоҳро дар нисбати муттаҳамони куштори таксирони тоҷик чӣ гуна дарёфтед? امروز در دادگاه داخلی پایگاه 201 روسیه در تاجیکستان در دوشنبه مرافعه دادگاهی دو نفر افسر سابق این پایگاه برگزار شد. این افسران ایلدار سخاپوف و فیودور باسیموف هستند که قبلا یک تکسیران تاجیک رحیم تشابویف را کشته بودند. با گفته تفتیشات که اتهاماتی که علیه آنها اعلان شده است امروز در دادگاه اعلان شد. ایلدار سخاپوف و فیودور باسیموف به خاطر قرضدار بودنشان از تشابویف او را به قتل رساندند و دادرس این دادگاه شیوه به قتل رساندن این تکسیران تاجیک را امروز قصه کرد و گفته می شود اصلا طرح کشتن این تکسیران تاجیک را ایلدار سخاپوف تحریزی کرده است و بعدا آنها همراهی همخدمتش فیودور باسیموف این کار را عملی کردند. طور گفته می شود نخست با گلوی تشابویف نخست ایلدار سخاپوف کار زده است و همزمان باسیموف نیز چند کورده به بدن تشابویف زده است و بعدا او به هلاکت رسیده است. عبدالله بگوید این بدرفتاری که نسبت شما از جانب افسر پایگاه 201 کرده شد چی بود؟ دادگاه حربی در داخل حدود پایگاه 201 در دوشنبه قرار دارد و شرکت ما خبرنگاران در این مرافعه دادگاهی خیلی سخت بود. باید بگویم که شرکت خبرنگاران تنها با اجازه دادرس این دادگاه امکان پذیر شد و این هم با طلب جبریدگان برادری تکسیران کشته شده تاجیک رحیموف از دادرس طلب کردند که خبرنگاران در این مرافعه شرکت کنند و دادرس اجازه داده است که خبرنگاران شرکت کنند. اما رهبران پایگاه 201 برای شرکت خبرنگاران خیلی مانع ایجاد کردند. از جمله نخست ما را نگذاشتند وارد تالار مرافعه دادگاهی شویم، ولی بعدا با پایفشاری دادرس مرافعه ما بالاخره وارد تالار دادگاه شدیم و امکان پیدا کردیم تنها 5 دقیقه نوار برداریم، ولی در آخر بالاخره فلش کارت کامرای ما از طرف کارمندان پایگاه 201 گرفته شد و آنها خیلی موشکافانه نوارهای برداشته ما را از تالار دادگاه و از حدود پایگاه 201 تفتیش کردند و بعد تقریبا 2 ساعت فلش کارت کامرای ما را به ما باز پس گرداندند. تشکر. همکاری ما عبدالله اشار از دوشنبه صحبت کرد.